مرحبا بكم من جديد في اخر بارتي تاع الحصه تاعكم تزايركم نجيكم بيان سور كيما كل عاده بالجمعه والسبت كل عاده رانا جدد مي راح نرجعوها عاده ان شاء الله قولوا ان شاء الله فوالا صح اليوم رانا نحكي وحكينا على العنف ضد المراه في المجتمع الجزائري وحكينا ثانيك اون دوزيام بارتي على لي زاتونتا باري مع ضيوفنا اللي محاضرين معنا نعاودوا نذكروا معنا السيده لويزا دريس ايت حمد شانسينيونت على فاكولتي دي سيونس بوليتيك الجي 3 ومعنا ثانيك زكريا درياس rédacteur en chef adjoint chargé des magazines. مرحبا بكم. كنا نحكيو مقبلات نقولوا على la position par rapport Bachar el-Assad à court terme ça ira mieux. Le terrorisme maintenant ça est qu'un faqo nado faqo le qalka il y a du terrorisme c'est une guerre. Est-ce que quelque part l'Occident n'a pas fabriqué une machine qui se retourne contre lui aujourd'hui? Ça, c'est la théorie du complot qui est très en vogue dans nos sociétés de façon un peu trop exagérée à mon sens. À titre personnel, je n'adhère pas du tout à cette interprétation. Pourquoi? Parce qu'on a tendance à confondre les conséquences négatives, néfastes, catastrophiques d'une politique avec l'action de fabriquer, de produire quelque chose. Si vous me dites que les bombardements français, britanniques, américains, que l'invasion américaine déjà de l'Irak en 2003 a conduit au démembrement, destruction, implosion de l'Irak, qui a conduit à impacter l'ensemble de la région, qui a conduit à l'émergence de Daesh en Irak puis en Syrie, je vous dirais oui. Si vous me dites que les bombardements américains, britanniques, français, je ne préfère pas utiliser bombardements occidentaux parce que l'Occident, ce n'est pas un acteur homogène. Donc je préfère parler des États et les appeler par leur nom. Si vous me dites que ces actions, ces bombardements ont conduit à une plus grande radicalisation de l'ensemble des mouvements contestataires de la région, lesquels ont basculé par vengeance, par ignorance, par bêtise, par tout ce que vous voudrez, dans le terrorisme, je vous dirais oui. Maintenant, par rapport à tout ce qu'on dit sur Daesh, qui sont financés directement, armés directement, soutenus directement par tel service de renseignement américain ou français ou britannique, je ne suis pas convaincue par cette hypothèse, du tout. Et est-ce que ces pays-là vont changer de politique, ne vont pas imposer la démocratie? Mais tout le problème est là, c'est que si on pouvait imposer la démocratie, tout un tas de conflits n'auraient, jamais eu lieu ou auraient été résolus de façon très rapide. Le problème, c'est quand vous disiez tout à l'heure, si Bachar el-Assad s'en va, est-ce que ce sera résolu pour autant? Bien sûr que non. Mais en même temps, la situation en Syrie a atteint un tel degré de violence, de fractures, de blessures, de crimes contre l'humanité. N'oublions pas l'usage des gaz, des bombardements des villes, les réfugiés, des millions de réfugiés. La situation a atteint un tel point de non-retour qu'on imagine mal la résolution définitive du conflit en Syrie avec la persistance du régime Bachar el-Assad. Donc il va rester pour une période de transition très certainement. Il va négocier sa succession très certainement. Ils vont trouver un modus operandi de façon à ne léser personne, n'exclure personne très certainement. Ce sera sûrement une solution bancale, très fragile, très certainement, parce que la démocratie ne s'installera ni en Syrie, ni en Irak, ni en Libye, ni ailleurs, du jour au lendemain, c'est évident. On ne peut pas, c'est un processus qui va prendre du temps. Imaginez, en Espagne, au Portugal, en Grèce, ça a pris des années. En Amérique latine aussi. En Amérique latine, exactement. En Afrique du Sud. Sans les conflits, sans le sang versé en Irak et en Syrie. Chaque goutte de sang, je voudrais dire, pour résumer ou pour schématiser, chaque goutte de sang versée dans un conflit, c'est retarder l'avènement de la démocratie. Parce que la démocratie, c'est quoi? C'est apprendre à régler le conflit de façon pacifique. Ce n'est rien d'autre que cela. Et quand on a pris pendant des années l'habitude, au lieu de discuter, de tirer des balles, au lieu de dialoguer, faire exploser des bombes, ça prendra énormément de temps pour désapprendre la violence et apprendre de nouveaux modes de gestion des conflits. Alors, les attentats de Paris, oui, Zakaria. Là, j'ai juste une petite remarque pour revenir un peu aussi sur les attentats et le travail des médias.
j'ai envie aussi de poser des questions à mes collègues ici présents. Quand il y a, n'attends qu'un exemple, 20 morts, accident de la route à Fdzaïr. Pourquoi ça ne fait pas la une du 20h algérien? Absolument. Le 20h, vous 20h, tu as l'INTV, 20h, tu as... Voilà. Le NTV, il faut demander aux gens du 20e boulevard. Non, j'appelle pas à condamner. Nous, pourquoi? Dans la presse écrite, par exemple, assez souvent, d'ailleurs, on l'appelle le terrorisme routier. On l'a inventé le concept. Mais en termes de médias lourds. Médias lourds. La dame qui a été tuée récemment à Djelfa ou à Msila, qui a été écrasée par une voiture parce qu'elle a refusé les avances. Il l'a écrasée. Elle est morte. C'est un acte de violence inouïe. Voilà, violence faite aux femmes. Pourquoi ça n'a pas fait la une? Des journaux, si. Mais pas la télévision. La presse écrite. Mais on parle des médias lourds, télé, Facebook. Pourquoi ما كانش هاد الحملة التضامن؟ Sur les réseaux sociaux. Si. Des manifs. Il y a eu des manifs. On a montré même les photos pas les images, mais les photos de la fille écrasée. Donc, on a vu. Ça fait un tel boom, monsieur. Non, et puis il y a eu كانوا مسيرات في بلدية المقرة في مسيلة، كانوا مسيرات في الجزائر، il y a eu un élan de solidarité. مثلا أنا اللي عايش لي ما شفتش هذا. C'est vrai que c'est pas le même زخم الإعلامي comme en France. Sur les réseaux sociaux, il y a 2 millions de personnes. Voilà, absolument. Le taux de pénétration de l'Internet en Algérie, il est anecdotique. À la différence de la France, les attentats de Paris, justement, les réseaux sociaux, الشبكات الاجتماعية والإنترنت à la lumière في ضوء أحداث 13 نوفمبر في باريس بقلم فارس صلواتي. نشوف. كي نقولوا عاصمة الجن والملائكة وعاصمة الموضة، سي سيغ كي رانا نحكيو على باريس العاصمة الفرنسية اللي نلقاو فيها ثقافات وجنسيات مختلفة. باريس مؤخرا تعرضت لاعتداءات مست حق الإنسان في حياته واللي كان سببها التنظيم الإرهابي داعش. مواقع التواصل الاجتماعي كالعادة كانت في الموعد باش تواكب هذا الحدث الأليم على اعتبارها مصدر بزاف مليح لنقل الأخبار بطرق ومعايير معينة. محرك البحث جوجل عبر على تضامنه مع ضحايا العمل الإرهابي من خلال وضع صورة لا تور ايفل على واجهة محرك البحث. فيسبوك سمح ليزوتيليزاتور ديالو باش يغيروا لا فوتو دو بروفيل ديالهم ويحطوا في بلاصتها الإعلام تاع فرنسا، وهذا باش يبينوا تضامنهم مع الشعب الفرنسي. وسمح لهم كذلك بتلوين حساباتهم الشخصية بألوان العلم الفرنسي. تويتر من جهته طرح هاشتاغ باري أتاك وكلنا باريس، وهذا باش يبين الصور المؤلمة ولا نويت تيغيب اللي عاشها الفرنسيين، بحيث أنه هذا الأخير عرف تغريدات بزاف سواء من طرف المواطنين وحتى النجوم. يوتيوب من جهته حط ألوان العالم الفرنسي في شعاره الرسمي، وسكايب رجع المكالمات مجانية للمتصلين في فرنسا. انستغرام كان في الموعد بحيث أنه أغلب النجوم والمشاهير عبروا عن تضامنهم مع فرنسا من خلال طرح دي ستاتيو صور فاغية كان هدفها الوحيد التضامن مع ضحايا الاعتداءات وكذلك الأسر اللي تقاست في أعز الناس لها، متمنين في الأخير أنه السلام يرجع لهذا العاصمة اللي يقولوا عليها أنها عاصمة الأمل والفرح. فوالا دونك هذه نظرة على واش جرى شويه واش جرى في الشبكات الاجتماعيه في فرنسا في بلدان اوروبيه بعد الاحداث هذه. ما حكيناش على واش صراحه حنا عندنا باسكو سي نوت بير دو مانش بقلم فارس صلواتي، ونحكيو مع سبيسياليست ميزون تاعنا اللي حكينا على لي ريزو سوسيو. يرجع على اون ابليكاسيون كي في لو باز هذوك الايامات هذوك. على بالك وشنو هي لابليكاسيون؟ راح يحكي لنا عليها موشا من فضلكم اللي راهو داخل معنا. مساء الخير عليكم. مساء الخير شوقي. مساء الخير. علاش موشا؟ باسكو اسمه محمد شوقي وكاين غير انا الشوقي اللي قاعد في البلاطو، ما كاينش زوج دونك موشا. اسماعيل بلو بريوريتير عليا. الو هذا الاسبوع في المواقع الاجتماعيه كامل لي زانترنوت كان عندهم رد فعل على لي زاتونتا تيروريست اللي صراو في العاصمه الفرنسيه، وكانت واحد الاحتجاجات في الموقع الاجتماعي الاكثر استعمال في العالم اللي هو فيسبوك. فوالا محيين كاين زوج برك يستعملوا فيسبوك في البلاطو. قلت لك توطبي والباقي واش يستعملوا؟ هاي لابير فايبر قال لك في فيسبوك على لو سيفتي شيك. لو سيفتي شيك هي هذه وسيله يشغلها فيسبوك كي تكون كارثه طبيعيه يشغلها لسكان هذيك المنطقه. كما راكم تشوفوا في لافوتو هنايا دان سامبل كليك على هذاك لو بوتون فيغ يبعثوا ان ميساج الكامل لا ليست دامي تاعهم جو سوي اون سيكوريتي، انا امن. فوالا وكذلك لي زاتونتا
اللي صراو في باغي كاين 5.4 مليون شخص استعمل هذه الوسيله، الابليكاسيون. وهذا اللي يسمح لبزاف من الناس يصغاشوا لي بروش تاعهم. تما كي دير لابليكاسيون كاع لا ليست دامي تاعك يلحقهم ميساج اوتوماتيك راني لاباس راني انتيك، لازم نديروا ابليكاسيون راني انتيك. حتى انا احنا هنا في الجزائر لحقونا دي ميساج تاع سيفتي شيك كما باك شوقي، كاين اكثر من مليون جزائري عايش في برباس، عفوا في برباس في برباس في برباس في برباس سندني في برباس. نقولوا لهذاك الاحتجاج لا بوليميك اللي صارت في فيسبوك. وي اللي هي لي زانترنت قال لك وعلاش فيسبوك اكتيفي هذا لوتي غير لي زاتونتا تاع باغي، علما ان في هذاك لو ميم جور صباح كان كاين ان اتونتا في بيروت في لبنان اكزاكتومون، وين كان كاين 44 ضحيه و239 جرحى. اسمها لي زانترنت قال لك وعلاش هذه الفرق كامل فوالا. سريعا لو بي دي جي لو فونداتور تاع فيسبوك مارك زوكربيرغ كما اللي حتشوفوه الان في الصوره رياجي ديريكتومون، قال باللي احنا استعملنا هذه الوسيله، سي فري كو استعملناها غير الكوارث الطبيعيه، بصح كانت سبه لي زاتونتا تاع باغي باش نولوا نستعملوها كامل الكوارث الانسانيه مهما تكون حربيه ولا. واش ما حبش يديكلاري بلي هو في الامريكان كانوا ديكالاج اورير ما لحقوش على لي زاتونتا تاع بيروت، لحقوا غير على لي زاتونتا تاع باري. شوفوا شاك دايرها بور باري بيروت. ميرسي بوكو موشا، يعطيك الصحه. على بروشين ان شاء الله. دونك لي ريزو سوسيو هذو الشبكات الاجتماعيه اليوم يصعبوا المهمه على الوسائل الاعلاميه الكلاسيكيه، يسهلوا المهمه ولا مهام مختلفه في احداث كيما هذه؟ En fait, il y a deux choses. شبكات التواصل الاجتماعي تقدر تكون une source d'information. L'exemple est donné pendant ces attentats de Paris. لمختلف وسائل الإعلام الفرنسية BFM, ITélé, France 24, Le Figaro, مواقع. Je donne un exemple. Pendant l'assaut ou la prise d'otage dans le Bataclan, في la rédaction France 24, ITélé ou في Dzaïr TV مثلا، نعطي l'exemple de Dzaïr TV، عندك ناس qui sont connectés sur Twitter, qui sont connectés sur Facebook, qui sont connectés sur les en direct, c'est un live, c'est l'instantané. يقدر يكونيكي معاك انت شوقي يقول لك 5 terroristes armés de Kalachnikov, ils ont tué 5 personnes, etc. المشكل est-ce que tu diffuses ces informations tout en étant تعرف بلي انه لاسو مازال اون كور، مازال الناس عايشين، مازال لي تيروريست مازال ما قتلوهمش. ابخي عندك شبكات التواصل الاجتماعي وين يبثوا الاشاعات. اشاعات سي فيزي وراو تصاور مثلا في فيسبوك دي جون باربو en train de fêter. قالوا هادو ils sont en train de fêter les morts alors que c'était un fake. لقاو انه الصوره هذه كان في غزه احتفال بال لاكور دو بي انتر حماس وحركه فتح. معناتها لي ريزو سوسيو سي ابروندر avec des pincettes. Un double tranchant. Un double tranchant, c'est apprendre avec des pincettes. L'information est sortie sur les réseaux sociaux. قبل ما تخرج على BFM, قبل ما تخرج على moi je regardais le match France-Allemagne. Voilà, il n'y avait pas de bandeau, j'ai zappé, bon, مكتوب fusillade rue de Paris, restaurant Le Cambodge. قلت le Cambodge بالك فيها افير بيناتهم لي كامبودجيان مع لي لاوسيان مع الاخر كيما لي شينوا الاخر. بون خلينا نروح نشوفوا الماتش. اي باسكو يا باسكال برو يدير لا ميتون دو ماتش يهضر يقول لك ستاد دو فرانس اون نوتر كوريسبوندون يقول لهم جي اونتوندي 2 اكسبلوزيون. بون قلت هذا كاش ريستورون ثاني سان دوني والعرب واحد عنده كباب وطردقت له قرعه تاع غاز باسكو تعرفوا كيما لي ستاد يجوا لي كاميون شريطه كيما تاعنا هكذا حلال وكذايا ويبيع لك هربين ثاني كروسيطه يبيع لك شاورما وسوسيس حلال سوسيس حلال. قال لك 2 اكسبلوزيون. قلت بون تقول زوج قرايه تاع غاز صاريف. وي مون فرير صاريف. هضر مع الريزو سوسيو الدعوه راهي سيت اتونتا انستونتاني. تويتر اي فيسبوك ماي سبيس انستغرام فايبر كما قالت زميله ليلى فايبر. فوالا لي ريزو سوسيو ماتنون سي ديفني اون ارم. نحكيو على داعش او تنظيم الدوله الاسلاميه. هو il a utilisé aussi les réseaux sociaux à son compte. Surtout. À son compte. واستعملهم خير من يعطيك صحة الدول الأوروبية. يعطيك صحة maintenant. Il filme les attentats. Il réalise réalisation hollywoodienne. S'il s'adresse aux Russes,
يهضر له واحد روسي اهضر معاه روس. سي سادريس اوز المون يجيب له واحد ان المون اهضر معاه ان المون. سي تشيتشان كيرغيزستان فوالا. Maintenant, la maîtrise تاع وسائل التواصل الاجتماعي والشبكات الاجتماعية est devenue très importante. وأظن أنه même en Algérie récemment, j'ai vu qu'ils ont créé une instance pour réguler, pour surveiller. Ouais. C'est très bien dans un sens. C'est le débat qui est en France aussi مع les libertés publiques. يعطيك الصحة الحريات الفردية. Maintenant أنا جو مكونيكت نقول بالك يقرعجوا عليا ما يعمروا القرا واش راني نشوف وكذا etc. C'est très bien si ça peut sauver des vies humaines. C'est très important. Et ce qu'on disait tout à l'heure pendant la pause, le mot ou la mort en Algérie, elle s'est banalisée par rapport aux autres pays. Maintenant, voilà, c'était le message à dire que ماتوا 129 في فرنسا فيه زخم إعلامي يموتوا هنا ولا في لبنان ولا الآخر il n'y a pas هذا الزخم الإعلامي. Il faut se poser les questions pourquoi. Voilà, il faut qu'on retravaille aussi nos systèmes de valeurs pour que l'être humain il est ni chiite ni sunnite ni français ni voilà c'est l'être humain. الانسان هو الانسان. جوستومون كنا من قبل حكينا باسكو على جال التيروريزم الروتي ارهاب الطرقات. حنا قررنا هنا باش نخدموا مع ناس تاع لي ريزو سوسيو لي بودكاستور ولا تسبيطار ولا تيماتيك تاعهم هي لو كومبورتمون دو l'Algérien sur la route. Donc pour essayer un peu de sensibiliser de manière humoristique et faite par des jeunes ولا تسبيطار. حسب الإحصائيات المستفعلة للجنة الطرقية 4 ملايين سيارة ما يقارب 16 مليون عجلة تدخل صباحيا إلى الجزائر العاصمة وضواحيها ومشتقاتها من أجل عمل الدراسة والبحث عن الزوجة الصالحة. حبيبي حبيت نسقسيك نحي تشوف هاد الأخبار نحي. حبيت نسقسيك شريكي كيفاش تحسبوا 4 ملايين طوموبيل تدخل الجزائر هذه ما فهمتش أنا. لنرى في تقريره ولاية سبيطار. شريكي 4 ملايين. أحي. 3 ملايين و783 3 ملايين و788 3 ملايين و700 4 ملايين 4 ملايين 4 ملايين ايه يا خلاص خلينا نروح صاحبي 4 ملايين سيبو خلاص شنو سيبو ناخذ الطفله تاعي تسنى فيها 4 ملايين لا تقتل منيا. السلام عليكم. 4 ملايين من طوموبيل تدخل الجزائر 6 ملايين في الجي وكاين ثاني 4500 اكسيدون كل عام. قول والله سما يموت واحد في 3 سوايع. وكاين اكثر من 69000 يسلكوا تما يروحوا بليس. شريكي وين رانا رايحين زعما هكذا؟ السلام عليكم خويا عزيز حبيبي خويا تخبط في الجرم يا خوليك بهدلونا الجزائر خسروا تاع الركبي خسروا الاقتصاد ما كاش في الجزائر في التعليم رانا مكلاصين الاخرين ما نصلحوا الوالو. صاحبي رانا بارمي 5 بريمي او موند. وين هادي فاش يا فرونطو لي زاكسيدون اقسم بالله تما يعرفونا شويه. هذا كيفاش ديروا لي زاكسيدون هنا ما تهبلناش خويا. يا مليحه يعرفونا افرح خويا يا خويا هادي تهدي فيني. وعلى بالكم كل ما يزيدوا كرارس يزيد لا بوليسيون في الجزائر. بولي واش؟ تلوث. تما يا خويا نديروا حمله منفعه عامه هكذايا زعما باش نقولوا لهم ما يزيدوش يلوثوا وكذا. عادل مواطن صالح ويحب الطبيعه ويموت على الطبيعه ويدير كلش باش يحافظ عليها. السلام عليكم اخي العزيز. احنا حملة منفعة عامة. انت راك راقد ولازم تطفي طوموبيلك باسكو كاين ناس اللي راهم يموتوا بالدخان يخرجها طوموبيل. طفي طوموبيل اخي ودوكا تبدا ترقد بسلام. شكرا صحة الله خير. الله يعاونكم. صحيح. نزيم هذا خطا في الجزائر هذه خطا. السلام عليكم اخي. احنا حملة منفعة عامة. حملة واش؟ ذات منفعة عامة. جيت نقول لك طفي الموتور باش راك راقد وكي تكون شاعل الموتور الدخان يخرج ويوقف العباد. هاكا ناس كير ناس دار شمة ناس صبغ ديولا وجيتو تشوفوا فيها غير نقتل فيهم. حنا الدخان ايه يما سرقوا لابورت فيها حصلوا فيا الاخر ما قاصتوش لاكراس حصلوها فيا. جيتي انت بحبلها تاع باب الواحد. وشنو وانتو ليكا 4 ملايين طوموبيل تدخل الجزائر 6 ملايين في الجزائر لا بوليسيون المشاكل خلوطه الجيريان ما تحموش كاع العفسه. يا سير باسكو تقع توجو العلاقه تاعها مع طوموبيل تسمى علاقه حميمه عاطفيه كلش. 600 تاع الباطل. سلام عليكم. سلام عزيزي صافا لاباس الحمد لله. امك عندي واحد الفيديو فيلميت المراه تاعك والله مع الاول والله مع حتى قريب ما تبنيت. امك وشنو كان طوموبيل خربت عليه فيها شحال حرقت عليها طوموبيل. حرقت كلش يا اخو. امك وشنو بصح طوموبيلك ناقصه شويه ما تبراكيش. شنو يا اخو ميتت ما تيريش. بينا مريض انت مريض طوموبيلتي ما تيريش جديده وش بك تيري مره مقبول هذا.
شريك. وانتو ليكا كانوا معكم لا سبيطار هاد لا فيديو كان جست ضحكوا بليزير. كيما نقول لك المثل في التأني السلامة وفي الزواج ندامة. خطوا واكسين ولاد سبيطار ان شاء الله ضحكه ولعبه وشويه نفهموا باللي سي تري سيريو لو سوجي de la route en Algérie. En tout cas, يعطيكم الصحة. Merci d'avoir partagé هاد الدقائق معنا. انتم جمال حاضر معنا. Nos invités نعاودوا نذكرهم حاضرين معنا. Louise Adri, Saïd Hamadou, enseignante à la faculté des sciences politiques à Alger 3. Merci beaucoup d'avoir accepté notre invitation. Je vous en prie. Inch'Allah à la prochaine. معنا تانيك زكريا درياس. Alors, rédacteur en chef adjoint. Stratosphérique. Merci beaucoup d'avoir accepté l'invitation. Ça fait plaisir et bon courage pour la suite. Inch'Allah. Voilà. Inch'Allah. Merci à toi Hassan Mouali, directeur du Temps et collègue. Et puis à toi Kenza. Merci Chouqil. Un bon vent pour le magazine Environnement. Inch'Allah. Prochaine fois نجيب لكم des quotas. نعاودوا نذكروا اللي في بريمير بارتي تاعنا كانوا حاضرين معنا زاهيه منصر بور لوفراج تاعها حول النساء الجزائريات الصحفيات اثناء العشريه السوداء تحت عنوان على خط النار شهاده اعلاميات عايشنا الارهاب. وايضا كانت معنا مريم بيلالا ديريكتريس دو اس او اس فام en détresse pour parler du sujet qui fait rage en ce moment, la violence contre les femmes après la mort de Allah yarhamha Razika في Msila. Voilà, donc on a fini. Bon week-end à tous. La semaine prochaine. Ciao.